میݙی معشوق نسیم میݙے نال رسی ودی اے، میکوں لفٹاں نہیں کرویندی۔ چلو اوکوں فون کروں۔ ہیلو نسرین۔ او تیݙا عاشق، عاشق۔ ہیلو۔ اڄ کل لفٹ ہے کیا نہیں؟ میکوں تیرے بغیر کجھ اچھی نہیں لڳدی۔ او میکوں رات نیندر نہیں آندی، روٹی نہیں اچھی لڳدی میکوں۔ جی ہاں۔ نیندر نہیں آندی، نیندر۔ اوئے ہوئے ہوئے، چھتی تھئی کھڑی ہے۔ میں ایندے پچھے مردا، میکوں لفٹ ہی نہیں کرویندی۔ کیا کرے پتہ ہݨ۔ اوئے ہوئے۔ لالا عادل۔ جی، جی۔ او یار، روک تاں سہی، کیا ہے؟ لفٹاں شفٹاں کیا نہیں؟ کوئی نہ سلام، نہ دعا، منہ تے بنھا ونڄے۔ خیر ہے، کیا ہے؟ یار، تیکوں کیا حال سݨاواں؟ میݙی معشوق میکوں لفٹ نہیں ݙیندی۔ اچھا۔ کتنی جوار روٹی اچھی نہیں لڳدی، پریشان ہے۔ اچھا۔ پریشان نہ تھی، اتھاں بابا ٻیٹھے، تیکوں اوندے کول گھن ونڄ نا، ٹھیک ہے نا، او تیݙا کم کرا ݙیسی۔ اوندا ناں ہے بابا کہاڑی شاہ، پیر کہاڑی شاہ۔ ٹھیک ہے؟ چلو، چلو، گھن چلو۔ ہاں۔ تیکوں ݙس ݙینا تو پڄ ویسیں نا۔ ہاں۔ میں کم ݙیوے نا۔ چلو۔ ہاں، تیکوں ݙسے نا۔ نہ پریشان تھی لالا، ٹھیک ٹھاک، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ اور او پیر کہاڑی ٻیٹھے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اوندے کول ونڄ، او تیݙی پریشانی دور کر ݙیسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے لالا، مہربانی لالا، ٹھیک ہے۔ میرا ناں ہے پیر کہاڑی، نہ کوئی راہسی بیماری۔ جیندا رہ، جیندا رہ، شیر لڳنی، شیر لڳنی۔ اڄ وے نہ ݙیہدا پیر کہاڑی کیا کریندے میݙے نال۔ بابا کہاڑی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا کہاڑی۔ نہ کوئی راہسی بیماری۔ بابا کہاڑی۔ نہ کوئی راہسی بیماری۔ بابا کہاڑی۔ نہ کوئی راہسی بیماری۔ پتر، کیا مسئلہ ہے؟ او بابا۔ ہاں۔ میݙی معشوق ترا نسرین۔ ہاں۔ او میکوں لفٹاں نہیں کرویندی۔ مٹھی چیز چاتی ودے کوئی؟ جی ہاں بابا، برفی کیتی ودا۔ بابا، برفی میں گھن آیا توں۔ اچھا۔ بابا، میں برفی گھن آیا ݙو۔ ہک تیݙے واسطے بھائی، میکوں پڑھ لو۔ آں کرو بابا، آں، آں۔ آں کرو، آں۔ بابا، پڑھ لو۔ بابا، پڑھ لو۔ بچہ، میں پڑھ لینا، کڑی توں زیادتی کیتی۔ ونڄ کیا یاد کریسیں، معشوق تیݙی تیݙے پچھوں پچھوں بھسیا۔ جیندا رہ بابا، جیندا رہ۔ میرا ناں ہے پیر کہاڑی، نہ راہسی کوئی بیماری۔ ہاں، جیندا۔ میں ہݨ کراں فون، ݙیہدا میݙی معشوق میݙے پچھے کوئی وی نہیں لڳدی، ایویں پچھوں لڳسی تے کیا ݙساں میں۔ ہیلو نسرین۔ میݙی جانو، میں تیݙے شہروں مٹھائی گھن آیا۔ برفی، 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 برفی۔ میں اوں عام جناب، عام تے نہ ملدا سے۔ میں ہݨ تو مٹھائی رکھیندا پیا، توں آ چا لے، چا ونڄ، ٹھیک ہے نا؟ ہݨے آ، جلدی آ، کوئی ٻیا چا نہ گھنے۔ چلو جلدی آ۔ توں کھاسیں مٹھائی، توں ݙیکھ میݙے پچھوں بھڄدی۔ رکھے نا عام تلے مٹھائی تے توں آندی ݙیکھ میݙے کول۔ اتھاں رکھے نا مٹھائی۔ ݙیکھ کوئی ہے دا نام مطلب چا گھنے۔ اے کھاوی ہݨے۔ ماڑا، یہی آم ہے جو ہم نے لیا تھا۔ دیکھتا ہوں جا کے یہ کیسا ہے آم۔ ماڑا دیکھتا ہوں جا کے آم کو۔ لکڑ تو ماڑا اس پہ اچھی ہے، سودا وارے کا بن گیا ہے، مجھے پتا ہے۔ سمجھ آ گئی ہے، سودا وارے کا ہے ماڑا۔ ماڑا لکڑ تو VIP ہے، بہترین لکڑ ہے۔ ماڑا یہ کیا ہے؟ نسوار تو نہیں ہے ماڑا؟ دیکھتا ہوں یہ کیا ہے، پٹھان کا نسوار تو نہیں ہے؟ ماڑا یہ تو مٹھائی ہے، برفی ہے ماڑا، یہ تو کھا کے دیکھتا ہوں ماڑا۔ بہت مزیدار ہے ماڑا مٹھائی تو۔ ماڑا ماشاءاللہ، مٹھائی تو بہت اعلیٰ ہے، زبردست ہے۔ آم بھی زبردست ہے، مٹھائی بھی زبردست مل گئے ہم کو۔ ماڑا مٹھائی کھایا ہے، چکر کیوں آ رہا ہے یار؟ دیکھتا ہوں یار، کمال کی چیز ہے، پتہ نہیں کیا ہے۔ ہݨ نسرین مٹھائی کھا گھدسی، ݙیکھ میݙے پچھوں آندی۔ ہاں۔ آہا۔ او نلکا لوا ݙے ٹھڈی چھاں تے، او نلکا لوا ݙے ٹھڈی چھاں تے، او میݙی نسرین۔ او تاوی، تیکوں کیا ہے رے؟ تیکوں کیا تھی ڳئے؟ کیا ہے رے؟ او تاوی، تیکوں کیا تھی ڳئے؟ تے پاگل نہیں پتہ لڳ ڳیا۔ او۔ تیکوں کیا تھی ڳئے کو؟ او تاوی، کیا ہاتھ ہے؟ میݙا کوئی پاگل پتہ لڳ ڳیو۔ او توں کیا چاہندیں؟ او توں چاہندا کیا ہے؟ اوئے کیڑھی بلا ہے؟ اوئے اے کیا آہدے؟ او میکوں لڳدے میݙی جان تھوڑا بھری لا پوسی میں۔ کیا تھی ڳئے؟ تیکوں میں میݙے پچھوں معشوق لا، تیں پٹھان پچھوں لا ݙتے۔ او بابا، بابا کہاڑی تھی بیماری، پٹھان پچھوں لا ݙتے۔ No, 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 no.